غريبن سان ياري، اميرن کان دور، اهو منهنجي مارن جو آهي مزاج. ڀريون گاهه جون سر تي ڍوئين پر، کڻن تاج ڪنهن جو سو ناهي رواج. جي ٻوڙا نه سمجهن ته پوء ڇا ڪجي؟ جي ٻوڙا نه سمجهن ته پوء ڇا ڪجي؟ جي گونگا نه ٻولن ته پوء ڇا ڪجي؟ وڌڻ وارا چارا ته چؤڦير آهن، جي انڌا نه ڳولن ته پوء ڇا ڪجي؟ ڪلهوڪن عذابن تي سڏڪڻ ڇڏيو، ڪلهوڪن عذابن تي سڏڪڻ ڇڏيو، سڀاڻي جي خوابن تي ٽهڪڻ ڇڏيو، اڄوڪو ڏهاڙو اٿڻ جو اٿئو، سوالن جوابن تي الجهڻ ڇڏيو. هي ته آهي ڪين کٽڻو سلسلو. هي ته آهي کٽڻو ڪين سلسلو. فاصلو گهٽبو ته وڌندو فاصلو. منزلن آڏون سڏينديون منزلون، قافلي پويان ايندو قافلو. جوکمن مان فائدا وٺندا هلو، غلطين کان تجربا وٺندا هلو. ڪڪ نه ٿي پئو ڪشمش کان ڪشمڪش کان تنهنڪري مشڪلاتن مان مزا وٺندا هلو. رڳو سوچن ۾ ڪا همت هجي ها ته شاعر فلسفي بادشاهه هجن ها. فقط پورهيي ۾ جي برڪت هجي ها ته ڪڙمي ڪمي راجا هجن ها. جو پير هٽيو سو پير ڪٽيو، هي خوف به طاري رکڻو آ. جا وک وڌي ڄڻ لال لڌي، هي جوش به جاري رکڻو آ. ڪاميابي جي مٺي ماکي چکڻ، ڪاميابي جي مٺي ماکي چکڻ، ڪجهه ڏکي آ، ڏنگ جهلڻا ٿا پون. منزلن پاسي وڌڻ سوکو نه آ، هر قدم تي وک ونگ ڇنڻا ٿا پون.